ሀገራዊ መንነትና ምዝሓለፉን ብሕጂ ዝመፁን ወለዶ ዘራኽበና ዕትብቲ እዩ ኤርትራዊ ሃገራዊ መንነት ንህይወት ልዕሊ ምንባር ትርጉም ዝህብ ሓይሊ እዩ ኤርትራዊ ሃገራዊ መንነት ብምንታይ ይልለ ናትና እምበር ናተይ ዘይብል ንዓና እምበር ንዓይ ዘይወፆ ንሕና እምበር ኣነ ዘይብል ስለ ዝኾነ እዩ ኤርትራዊ መንነት ብባህሉ ንውልቃዊ መንነት ኣብ ሓበራዊ መንነት ዘግዝእ ድልዱል ሃገራዊ መንነት እዩ ኤርትራዊ መንነት ሕጂ ሓደ ፅባሕ ካልእ ዝኸውን ነፋሒታዊ መንነት ኣይኮነን እዚ ንፁር ዕላማ ክብርታትን ራእይን ዝውንን መንነት እዚ ብፅፍሩ ዝተርነዐ መንነት እምበር ብሳምቦን ዘራያት ደው ዘበልዎ መንነት ኣይኮነን ሕሰም ተፃዊሩ ዝደንፈዐ እምበር ትምኒት ዘምፅኦ ኣይኮነን ፀገምን ሕሰምን ከም ብሓዊ ዝሓለፈ ወርቂ ዝኸልዖን ዘፅረዮን መንነት እዩ ኤርትራዊ መንነት ኣብ ፅቡቕ ታሪክ እምበር ኣብ ፅውፅዋይ ዝተመስረተ መንነት እውን ኣይኮነን እዚ መንነት እዚ ኣብ ሓይሊ ዓቕሙ እምበር ኣብ ድኻም ፀላእቱ ዘይምርከስ ሓላል መንነት እዩ እዚ መንነት እዚ ንዓለም ብመንፅር መክሰብን ክሳራን ዘይኮነ ዝርያስ ብሃባዊ ረብሓን ዕብየትን ዝርኢ ኣብ ርእሱ ምትእምማን ዘለዎ ድልዱል መንነት እዩ እዚ ሃገራዊ መንነት እዚ ኣብ ምፅፃይ ዓሌትን ደምን ዓፅምን ዘይኮነ ኣብ ስራሕ መትከልን ዕላማን ዝውለድ ዝዓቢ መንነት እዩ ብኤርትራዊ መንነት ምሕባን ማለት ከዓ ናይ ካልኦት መንነት ምንዓቕ ወይ ምቁንፃብ ኣይኮነን ንመንነት ካልኦት ጥልዕ ጉንብስ ኣይብል ንካልኦት ከዓ ስጎድለይ ዘይብል ክቡር መንነት ሰላም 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 ተኸታተልቲ ሶል ሚድያ መላ ዓለም ትነብሩ ኣብ ሂወትኩም ዓወት ኣሳልጦም ንቕሳነት ዕና እንዳተመለኹ ክንድቅስ ክንትስእ ኤርትራውነት ክቡር መንነት ኣይንረስእ ኣብዚ ዘለኹምዎ ሰላምኩም ይብዛሕ ንሎሚ እዋን ኣብ ብዛዕባ መደብ ሒዝና መፂና ኣለና ምክትታልኩም ዕድም ላይክ ካይትሕመኩም ከዓ ሳብስክራይብ ክብርን መጎስን ንሓይልታት ምክልኻል ኤርትራ ክብርን መጎስን ንፖሊስ ኤርትራ በዚ ኣጋጣሚ ኩላትና ተኸታተልቲ ሶል ሚድያ ኣብ መላ ዓለም ትነብሩ ኣብ ሂወትኩም ሙሉእ ሳነትን ጥዕናን እንዳተመነኩ ልዕሊ ዝኾነ ነገር ናይ ሓንቲ ሃገር ፀጥታ ዘይተዘየለ ሃገር ከም ሃገር ደው ክትብል ኣይትኽእል እያ ከምዚ ንሪኦ ዘለና ኣብ ዝተፈላለዩ ክፋላት ናይ ዓለም ብስርቂ ብቕትለት ብዓመት ብዝተፈላለዩ ነገራት ህዝብታት ክሳቀዩ ንርኢ ኢና ርሑቅ ከይከና ማለት እዩ ኣብ ኢትዮጵያ ከምዚ ትርእይዎ ዘለኹም ፆታዊ ዓመት ከምኡውን ምቕታል ምስራቅ ዳርጋ መዓልታዊ ዜና እዩ ኣብ ኤርትራ ግን ካብቲ ጭውነት ባህሊ ናይ ሕብረተሰብ ኤርትራ ጎኑ ጎኑ ከዓ ናይ ፖሊስን መንግስትን ኤርትራ ከዓ ኣዝዩ ዝምስገን ስራሕ እሞ በዚ ኣጋጣሚ ኩላትኩም ተኸታተልቲ ሶል ሚድያ ንፖሊስ ኤርትራ ማለት እዩ ንፖሊስ ኤርትራ ምስጋናኹም ኣብ ኮመንት ክትገልፁ በዚ ኣጋጣሚ ይላበወኩም ስለምንታይ ተገዲሶም ስለ ዝርእይዎ እዚ ዝግበር ዘሎ ከዓ ለይትን መዓልትን እሞ ከዓ ደኺምና ከይበሉ ብቁሪ በሳሒታ ብዝተፈላለዩ ነገራት ንኩሉ ሽግራት ተፃቢኦም ዝኸዱ ዘለዉ ይሕዋትናን ኣያታትናን ኣቦታትናን ክብሪ ይግብኦም እዩ እሞ ስለዚ ኩላትኩም ነዚኣ ከስማዓኩም እዩ እሞ ኮመንትካ ይትሕመቁ ኩዶ ፈላሲ ንዕዞባ መንደፈራ ኣብ ልዕሊ ሓማቱ ፈተነ ቅትለት ፈፂሙ ከምልጥ ዝፈተነ ኣብ ትሕቲ ቀይዲ መደበር ፖሊስ መንደፈራ ኣትዩ 45 ዓመት ዝዕድሚኡ ተኸሳሲ ሳሙኤል ዓንደ መስቀል ሞጎስ ካብ ሃገረ ካናዳ ዝመፀ ኮይኑ ምስ በዓልቲ ቤቱ ዝነበሮም ዘይምስምማዕ ብፍትሕ ከም ዝተፈላለዩን ካብ ቅርሕንቲ ተበጊሱ ድማ ንሓማቱ ክቐትል ሓሲቡ ናብ ኤርትራ ከም ዝመፀን ነቲ ጉዳይ ዘፃረየ መርማሪ ነፀር ኣብ ረድኢ ንድምፂ ፖሊስ ሓቢሩ ጥርጡር ኣብ ሆቴል እምበረሚ ኣስመራ ክድቅስ ድሕሪ ምቕናይ ብ2 መጋቢት 2022 ሰዓት 2 ድሕሪ ቀትሪ ካብ መደበር ዝዓደጎ ሃራን ፋስን ኣብ ቦርሳ ሓቢኡ ናብ ኩዶ ፈላሲ ብምኻድ ንሓማቱ ወይዘሮ ለምለም ንጉሰ ተስፋሁነይ ብፋስ ኣብ ርእሳ ክሳዳን መንኩባን ድሕሪ ምህራም ሞይታ ኢሉ ገዲፍዋ ናብ ኣስመራ ከም ዝሃደመ ወሲኹ ዘነፀረቲ ሓበሬታ ብረባብቲ ኣውያት ሰሚዖም ድሕሪ ዝወሰደዎ ቅልጡፍ ስጉምቲ ግዳይ ኣብ ሆስፒታል መንደፈራ ተሓኪማ ኣብ ዳሓን ኩነታት ጥዕና ከም እትርከብ ኣፍሊጡ
ጥርጥር ነቲ ገበን ዕለት መገሻኡ ኣብቂዑን ክምለስ ትኬት ዝቆረፀላ መዓልቲ ከም ዝፈፀሞ ዘረጋገፀ ፖሊስ መንደፈራ ምስ ክፍሊ ኢሚግሬሽን መንደፈራን ኣስመራን ብምትሕባር ድሕሪ 2 ሰዓታት ናይ ዝገበናዊ ፍፃመ ኣብ ምዕርኮ ነፈርቲ ኣስመራ ነፋሪት ክስቀል ተዳልዩ ኣብ ዝነበረሉ ህሞት ክተሓዝ ከም ዝኽኣለ ሓላፊ መርምራ ግበን መደበር ፖሊስ መንደፈራ የዕብዮ ተስፋ ሚካኤል ገሊፁ። መደበር ፖሊስ መንደፈራ ወሲኹ ጥርጡር ኣብ ሃገር ካናዳ እውን ንበዓልቲ ቤቱ ብምህራሙ ተኸሲሱ 3 መዓልቲ ተኣሲሩ ብዋሓስ ድሕሪ ምልቃቁ መልክዓ ባላሺ ህወታ ንምዝራቅ ካብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣሲድ ሒዙ ናብ ካናዳ ክኣቱ ፖሊስ ካናዳ ድሕሪ ምትሓዙ ገበነኛ ኮይኑ ብምርካቡ ን2 ዓመታት ተቐይዱ ምንባሩ መደበር ፖሊስ መንደፈራ ኣረዲኡ። ኣብ መወዳእታ መደበር ፖሊስ መንደፈራ ኣብቲ ገበናዊ ጉዳይ ኢድ ክህልዎ ዝተጠርጠረ ኤፍሬም ወልደ ሚካኤል የማና ኣብ ዝተባህለ ነባሪ ኣስመራ እውን ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ከም ዘሎ ጉዳይ ጻረ ምህላውን ብምሕባር ማእከላይ ቤት ፅሕፈት ክፍሊ ኢሚግሬሽንን ዜግነትን ክፍሊ ኢሚግሬሽንን ዜግነትን ዘዋደቡ እውን ዝገበሩሎም ልዑል ምትሕባር ብምምስጋን እዚ ዕውት ስጉምቲ ገበን ፈፂሙ ክስወር ዝፍትን ይውዓል ይሕደር ካብ ዓይኒ ህዝብን ፖሊስን ከምልጥ ከም ዘይክእል ዘረድእን ንገበነኛታት ፅቡቅ ኣምነትን ምዃኑን ኣረድዩ። ፅቡቅ ስራሕ ፖሊስ ኤርትራ ንሓውና ከዓ ሕማቅ መዓልቲ ውዒሉ ሕማቅ መዓልቲ ውዒሉ ምሕረት የብርደሉ ምሕረት የብርደሉ ልዕሊ ዝኾነ ነገር ግን ኤርትራ ክትኣቱ ትኽእል ኢኻ ትወፅእ ግን ኣይትኽእል ኢኻ ገበን ፈፂምካ ማለት እዩ። በዚ ኣጋጣሚ ፖሊስ ኤርትራ ደጊመ ደጋጊመ ብልቢ ከመስግነኩም ይደሊ ኩላትኩም ተኸታተልቲ ሶሻል ሚድያ ከዓ ንቶም ለይትን መዓልትን ቁርን ኣስሒታን ከምኡውን ፀሓይን ተፃዊሮም ምስሊ ሃገር ኢሎም ዋጋ ዝኸፍሉ ዘለዉ ሓይልታት ምክልኻል ኤርትራ ከምኡ ከዓ ፖሊስ ኤርትራ ፀጥታ ናይ ኤርትራ ብሓፈሻ ልክዕ ከም ብሌን ዓይንና ክንሪኦም ክንክእል ኣለና። ንዚኦም ምትንካፍ ማለት ብሌን ዓይንኻ ብመርፍእ ጌርካ ምጉዳእ ማለት እዩ። ስለዚ ፖሊስ ኤርትራ በቲ ትሰርሕዎ ዘለኹም ቀፃሊ ስራሓት እሞ ከዓ ኣብ ውሽጢ 2 ሰዓት ንሃገረ ካናዳ ኩሉ ነገራት ወዲኡ ንክሃድም ኣብ ምስ ፖሊስ ናይ ኢሚግሬሽን ናይ መደፈራ ብምትሕባር ናይ ኣስመራ ከምኡ ክሳብ ኤርፖርት ከይድካ ነቲ ነገራት ቀልጢፍካ ኣብ ውሽጢ 2 ሰዓት ኣብ ትሕቲ ቀይዲ ክእትዎም ብምኽኣሎም ብጣዕሚ መዓር ክንደይ ሃገርና ማለት እዩ ነቶም ፀላእቲ ከዓ ነቶም ፀላእቲ ሕማቅ ተሓስቡ ልዕሊ ዝኾነ ነገር ከዓ ህዝቢ ንሕና እውን እጃምና ክንገብር ክንክእል ኣለና። ምስ ፖሊስ ክንተሓባበር ክንክእል ኣለና። ዝኾነ ዝረኣኹሞ ካብዚ ዝኾነ ፀይቂ ዝኾነ ነገር ሕማቅ ጠባይ ዘለዎ ሕማቅ ተግባራት ዘለዎ ሕማቅ ነገራት ሒዙ ዝኣቱ ሓበሬታ ክንህብ ክንክእል ኣለና። ናብ ፖሊስን ናብ ፀጥታን ጥራሕ ክንጎርፎ የብልናን ኢንፎርሜሽን ክንላወጥ ክንክእል ኣለና። ከምዛ ኣብታ መጠረሻ ዝሰምዓኹማ ደርፊ ኩሉ ግዜ ፖሊስ ምስ ህዝቢ ክተሓባበር ክኽእል ኣለዉ ብጣዕሚ ኣዝዩ ደስ ዘብል እዩ። ብምንታይ ንሪኢ ኣለና ኣብዚ ጎረባብትና ከም ድልያቶም ይዕምፁ ከም ድልያቶም ሰርቁ ከም ድልያቶም ዝኾነ ነገራት ይገብሩ ህዝቢ ይባሳበስ ንሕና ግን ኣምላኽ ይመዝገን ከም ስርእዎ ዘለኹም ማለት እዩ። ብጣዕሚ ደስ ዘብል እዩ። ኣብቲ ገበናዊ ጉዳይ ኢድ ክህልዎ ዝተጠርጠረ ኤፍሬም ወልደ ሚካኤል የማና ኣብ ዝተባህለ ነባሪ ኣስመራ እውን ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ከም ዘሎ ጉዳይ ጻረ ምህላውን ብምሕባር ማእከላይ ቤት ፅሕፈት ክፍሊ ኢሚግሬሽንን ዜግነትን ክፍሊ ኢሚግሬሽንን ዜግነትን ዘዋደቡ እውን ዝገበሩሎም ልዑል ምትሕባር ብምምስጋን እዚ ዕውት ስጉምቲ ገበን ፈፂሙ ክስወር ዝፍትን ይውዓል ይሕደር ካብ ዓይኒ ህዝብን ፖሊስን ከምልጥ ከም ዘይክእል ዘረድእን ንገበነኛታት ፅቡቅ ኣምነትን ምዃኑን ኣረድዩ። ያ ንገበነኛታት ፅቡቅ ኣብነትን ፅቡቅ ትምህርትን እዩ። ዝኾነ ነገር ኣብ ኤርትራ ሕማቅ ነገራት ገይረ ንክሃድም ወይ ክመልቕ እየ ዝብል ሰብ እንድሕርዳ ሃሊ ኮይኑ ካብዚኣ ክመሃር ትኽእል ኣለዎ። ዓባይ ትምህርቲ እያ ክትኣቱ ትኽእል ኢኻ ክትወፅእ ግን ኣይትኽእል ኢኻ። ስለዚ በዓሉ ኩሉ ህዝቢ ኤርትራውን ፖሊሲ ኩሉ ህዝቢ ኤርትራውን ናይ ፀጥታ ኩሉ ህዝቢ ኤርትራውን ሓይልታት ምክልኻል ኤርትራ ምዃኑ ኩሉ ሰብ ክግንዘቦ ይግባእ። ብጣዕሚ ፅቡቅ ስራሕ ንሕና እውን እዞም ኣብ ዝደገደ ኣለና ሓበሬታ ክንላወጥ ክንክእል ኣለና። ዝኾነ ነገር ዝረኣኹሞ ሓወይ ሓፍተይ ወይ ከዓ ዘመደይ እንዳተባሃለ ዝኾነ ነገራት ክግበር የብሉን ኣብ ገበነኛ ዝኾነ ነገራት ሕማ ነገር ንዝፍፅም ይሕሊፍና ክንህብ ክንክእል ከም ዘለና በዚ ኣጋጣሚ ክሕብረኩም ይደሊ። ኣብዛ ናይ መጠረሻ ደርፊ ናይ ፖሊስ ኤርትራ ስምዑዋ ኢድ ዋንትን ህዝብን ፖሊስን
ያ ኢድን ጓንትን ህዝብን ፖሊስን ኢድን ጓንትን ህዝብን ፖሊስን ያ ትብል ኣብዚ ሓለፈ እዋን እውን ሚክ ወድራያ ገሊፅዎ ነይሩ ናብኡ ከብለኩም ኣለም እንዲኦም ከይዶም ደብረ ፅዮን እውን ከይዱ ልክዕ ልክዑም ኣይሃውን ደርጊ ይሐሽ ነይሩ ደይበለን ብልፅግና ይሐሽ ነይሩ ደይበለን ናይ ጉሎ መኸዳኸ ሰባት እኮ ይረክብ ኣለኹ ሕዚ ዋው ሻዕብያ ዘለዎ ስርቂ የለን እኮ ኢሎም እቶም ናትና ብዕራ ይሰርቁ ኢሎም ናይ ቲዲኤፍ ኣባላት ከይተረፈስ ኣውዕሪ ዝሰርቁ ተታሒዞም እዮም በደወ እዚ ንኩሉ ቲዲኤፍ ዘይክውክል ይኽእል እዩ ከፍቲ ዝሰርቁ ንብረት ዝሰርቁ ከይተረፈ ክንደይ ዕዋላይ ኣሎ ክንደይ ስራ ፈቲ ኣሎ ክንደይ ሕማቅ ዝነበረ እውን ኣብኣት ዩ ስለ ዘሎ ክሳዕ ክንዲ ዝዛረብ ህዝብ ኣሎ ኣብ ክልል ሻዕብያ ሲ መንነትና እናተወሲድና ፀጊምና ዘሎ እምበር ኣብ ትሕቲ ሻዕብያ ዘሎስ ሌባ የለን ቀታል የለን ዋይ ንወንጀለኛ ምሕረት ስለ ዘይብሎም የስ ንወንጀለኛ ምሕረት ስለ ዘይብሎም እያ ፅብቕቲ መልእኽቲ እያ ኦኬ በዚ ኣጋጣሚ ሓበሬታ ኣለኒ ቅድሚ ናብቲ ካልኣይ ትሕዝቶ ቅድሚ ምኻዲ ማለት እዩ እቶም ኣብ ካምፓላ ከምኡ ከዓ ኣብ ኣዲስ ኣበባ መዓልቲ ኣሸንዳዶ ገሌልኩም ኣብ ዝተፈላለዩ ሃገራት ኣፍሪቃ ትኸዱ ዘለኹም ወይ ከዓ ንኸይትኸዱ በዚ ኣጋጣሚ ሓበሬታ ክንበኩም ኣብዚ ኩናት ናይ ትግራይ ዝተሳተፉ ከምኡ ከዓ ብዙሓት ደቂ ኣንስትዮ ዝተሳተፋ ካብቲ ኩናት ሃዲመን ወይ ከዓ እቲ ኩናት ዶም ምስ በለ ኣብ ስራሕ ሽቕለት ኣልቦነት ኣብ ትግራይ ከም ዝትርእይዎ ዘለኹም ስራሕ ስለዘየለ ከምኡ ከዓ ሂወተ ንኸድሕና ኣብ ፈቐዶ ኣዲስ ኣበባ ፈቐዶ ካምፓላ ኣብ ዝተፈላለየ ኬንያ ተዘርጊሐን ስለ ዘለዋ ተንተጋሩ ኣብቲ ኩናት ዝነበራ እቲ ኩናት ዝነበሮ ከዓ ብዙሕ ነገራት ፀገማት ነይርዎ እቲ ፀገማት ከዓ ኪኖ እቲ ምዕማፅ እቲ ሕማም ከዓ ስለ ዘሎ ኣብቲ ኣሸንዳ ብምኻድ ዝኾነ ነገራት ሕማቅ ነገራት ከየጓንፈኩም በዚ ኣጋጣሚ መልእኽትና ለመሓላልፍ መልእኽትና ለመሓላልፍ ኣብ ንገብሮ ዓስቶም ወናማት ድምፃውያና ድምፃዊት ንህምያ ዘርኣይ ሳምዕየት ሄርሞን ሱዚ ከምኡውን በቲ ፍሉጥ ኮሜድያን መርሃ ወሉ ኣብ ዝግበር ስታንዳፕ ኮሜዲ ፅባሕ ሓሙስ ብምክንያት በዓል ኣሸንዳ ንሳና ሓቢርኩም ከተምስዩ ብክብሪ ንዕድመኩም ንገብረሉ ቦታ ጀኖሳይዳዊ ኩናት ኣብ ልዕሊ ደቂ ኣሸንዳን ኣሸንዳን ዝበፅሐ ማህሰይቲ ብምሕዋይ ኣሸንዳ ካብ ክብረ በዓል ሓሊፉ ናብ ቁጠባዊ ረብሓ ዝልወጠሉ ዕድል ክንፈጥር ይግባእ ክብሉ ምሁራት ገሊፆም ንፅብ ደቂ ኣንስትዮ በዓል ኣሸንዳ እንትነኽብር ዓርሰን ካብ ሕማም ኤች ኣይቪ ኤድስ ብምክልኻል ክኾን ከም ዝግባእ ዘዘራረብናዮም ወለድን ሰሙያ ጥዕናን ሓቢሮም ካብ ቀረባ ዓመት ንዚ ኣብ ደቂ ኣንስትዮ ነቲ በዓልን ሃይማኖታዊ ትሕዝትኡን ዝድህስሱ ልሙድ ዘይኮኑ ተርእዮታት ከም ዘሎ ትዕዝብቶም ዝገለፁ እቶም ወገናት ሕዚ ምስ ዘሎ ለበዳይ ኤች ኣይቪ ኤድስ ድማ ልዑል ጥንቃቐ ዝሓትት ኢሎም ግነት ካሕሳይ ኣዘራሪባቶም ኣላ በዓል ኣሸንዳ እንትመፅእ ኣብ መሸጣ ባህላዊ መጋየፅታት ዓለባን ውዒ ምልዋጥ ዕዳጋ ምርኣይ ልሙድ እዩ ትሕዚ ግና ካብዚ ፍልይ ብዝበለ ናብ እንዳ መዐደጊ መድሓኒት ዘለዎ መደብራት ኢና ተጓዒዝና ዞና ድማ ኣብ በዓል ኣሸንዳ መደብራት መድሓኒት እንታይ ከም ዝሸጡ ንምሕታት እዩ ሕብረተሰብ ኮንዶም ናይ ምግዛእ እንትንሎ ካልኣይ ድማ ብዙሕ ግዜ ሕዚ ተለሚዱ ዘሎ ድማ ፖስትፊድ ዝበሃል መድሓኒት ኣሎ ኣብዝሐአን መደብር መድሓኒት ኣብ በዓል ኣሸንዳ ግዜያዊ መከላኸሊ ወሊድ ከም ዝሸጡ እቶም ሰብ ሞያ ይሕብሩ እቶና ድማ ይቕፅል ንምንታይ ኣብ በዓል ኣሸንዳ ግዜያዊ መከላኸሊ ወሊድ ከም ዝሽወጥ ሓቲትናዮም ልቅ ዝኾነ ግብረ ስጋ ግንኙነት ሃምለሎ የመላኽት ነዚ ዛዕባ ዘልዕልናሉ ርእሰ ጉዳይና ድማ ኣብዚ ሕዚ እዋን ብለይበዳ መልክዕ ተላዒሉ ዘሎ ሓደገኛ ሕማም ኤች ኣይቪ ኤድስ ደቂ ኣሸንዳ ክንደገና ይከላኸልኦ ካብ ዝብል ዝተበገሰ እዩ መብዛሕትአን ኣሕዋትና ጥንሲ ዘይተደለየ ጥንሲ እምበር ኤች ኣይቪ ኤድስ ላተፈርሐ ይኮነ የብዚ ህዝ ስራሕ ዝተፈላለዩ ብፆታ ወርክብ ዝመሓላለፉ ዋ በዓሎም እቶም ሓኻይም ወይ ከዓ ፋርማስቲ ናይ መቐለ እንታይ ይብሉ ኣለዎም ኤች ኣይቪ ደይኮና ንፈርሓ ንኸይጠንሳያን ዝፈርሓ ስለዚ መንስያት ኤርትራውያን ክጥንቀቁ ክትክእሉ ኣለኩም ናበይ ትኸዱ ምስ መን ትኸዱ ተዘይፈሊጥኩም ንሂወትኩም ኣብ ሓደጋ ኹም ከዓ ሰብ ሓዳር እንድሕርዳ ሃሊኹም ኮይንኩም ነታ ብፀይትኩም ነታ በዓልቲ ቤትኩም ከምኡ ከዓ
دكوهم كي تزغتمو تنقاغتات كتغورو من اسيات ود اب كمز عينت نقرات تتقطوكم زيادة تمرات صخوون كمز غصبعو ونسنحاهم قن دابونو خادو تقاقه قن دابونو خادو تقاقه نو انا خيري زبادقن نحنا حبريتا نهب نزا حبريتا زي سمعيخا نحردا ابايتا اختا تقورو تزيكيلكا تمقدنات كايو مرجعهم ناتكم كساب زغونة سلامات سلامات رك عبيتي دحنا لكم سلام لكم علينا فتاري مسكن يا ولما عندي عين ركب أو سبيتال ركب أو سبيتال لو رينا جن يا عشان داون يا عطين نايزلو عشان داس لذا أتوا يا هذا هذا نجار قطامي كركب سلذا خك كركب سلذا خل كوندم حاتيتنا يوم مكالا غلا هنا كوندم بالامسي كوندم بهالي اللين نا ترعاني زعر له استنابتو نايكل الكلكم ون كوندوم لا اخلنا لهم نا وكلل كوندوم بحال يلا نا انتو تشو نا زيرر خمزه ما حتى امامون يوضح سلا زلو كوندوم لا اخلنا يزن لكم سلا زلو كوندوم لا اخلنا يزن و اذا تريو زلهم مرروا يبحال اب ناي كينات اب ناي كلل امحرا بزنبره حوحات دفيو نا كلل امحرا مساتو أبعال دسي كيلو مولي قد سار زنبرة بعال دسي إزي سبزي أبعال ناي تي دي افيو أبعال ناي تي دي افيو سلزي التتقبارات ومن التبهاريات ومن التديسيبلي ناي وتهدر زبهار نقر يرلن انتايدا سوئل كاتي أشندا ون ملكو عقيرو أشندا ناي ارتراي قن ارتقراي معال تزموتي معال تزموت كساب زغونا خاها نحنا عانتوي تزاريب ناينا مس لبامات دكنسي يحواتنا تزاريب ناينا ساتن حساوان هبنين هزبهاري يتو يهيوي ስለዚህ ጥንቃቃታት ጉድጎብሩ በዝጋጣሚ ጻውዒትና ነገር አሸንዳ ናና ሐላልና ባህልናዩ ግን አብስ መጃና በዚ ኩብሎ ጽንሐ ዘናደይ ይጽዋዕ አብካል እኻኒ በአሸንዳ እጽዋዕ ንዕና ከይወነናዮ ናብካል እጎጹ ዝኸደ ናይ ትግርኛ ባህል ግን የለን وا ثانك يو وا عشان انا ما بقولو خاب ايرتراي ناب تگراي كم سدت كيدو دلو جن نبع الامريكا نبع كندا خخيدو ويقالو تايدا او حيزمو خو فابيلوم كم ناتو مبرد غيرو كاب قنته شحن 4 تنيو عشان دا بعال اب تگراي بعال جمير دا امرك نيو خ بعال اي نبرن اب تاريخ تي عشان دا زبل ما بقولو اب ايرتراي اوكي جيتا تشوردا بزعباتي اب استفلالي اوانات لحيسات مكرهان ايرترا خمها نهزبي ايرترا بحفشا ليتن معالتن تصوتاو عامت نابولو زغسوو زنوارو يتا تورد داب عالم كمز عمتوان زنوارو انتي كنتا تاملكيتو اب حادي اقات ام استزارو وزروار لومو ازغان وزحات تقارو خساب ازنوم تكزاوتسي اخوي ندولو بوزنوم كساب تكزاوتسو سلامنتاي حق سلستزارو سلامتاي حق تزاريب كاز زبلي حبيرنا نسمعيو عسران أربعة تنشح تغاسي سنين عمي سنين من اللو تخمزي زبالي ناقر مزرابو سويلة عوات وات يمبر زوات ناقر يكونا نهزب تقرايقن مخاطة هزب تقرايقن زوغود زداخم مسحاق مسحاق تزقورنا سلاعتنا لما انت قريصة موسيقى موز امت وخاري ايو و لبا مساب قروي لخ مخرول لو بزعبا عمت الزار وز نبري تزاري ووزو لو ابزخون حل بس من قد زيدي PhD كاكسو قرار على حمس سمعوا زي اسمعوا انا بتعمي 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 يا حريقه زي ما سمعوا زي كان ناي ارترا ناي هجدف كوراخور قريصه موصيو مملطيفو مزلو خاو يز اسمعكم زلخو سمعوا اب حدا اخي ما تزاربو اي لومي اب زخل التسلسل معلتي لان قلت هاي كن انا ناي منجس حلاف هنا تهدس ناي منجس حلاف هنا بمعز زمصنا ريبورت كن زري تمسسالو جب زخفه سمعوا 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 مهلاكم كرقاق سمعوا لوميكم اوكي سمعوا له اي ريب وانجلت احواتنا بحواتن يفصم بمعجز مثلا ريبورت كن زري ريوا تمسسله وقبل اذا خفئه ناي ريب وانا تمسح... انا على فوينه تهدسنا يا مجلس على فوينه
أنا ناي منجست حلاف خوينه تادسة ناي منجست حلاف خوينه ببؤوانو زمتس أننا سفز أفزرئي كافتو وررتي سألأتي حيلي تات سنتت أمر يتقرأي أتيوم ندي تاتنا نحاتنا ندناقل قوز نقر دونقلان سلكن حاتين المسمارن نمهتنا ننأتو مقلقل ين أسرا خوينهم أسرا حدن خوينهم عميتهم أواريدهم أوكي هو طبعا لها كل استزربة زربة بإنجليش ترقم تترقيمو نزمن كوتو أكال كموها أب تويتر نزرقوحو مالتي نعنا زربحنا نيرتراويان زخونا نقر كم جبتو خوون زغل زخونا سب زدليو نحرد أهالي غوينو خنصدولو نخلينا حجي زو عروزلو هو زبلو لو نمنتاي نحرد أهالينا أب تويتر تتكينيو نزقاتامي تسفانيوس بتاعمها مزقنا كايدالي قوريس كانتا فيديو تكعيخايا بإنجليش غيركا سابتايتل غيركا لا صبوغي بتعامي تسفاني وست صبوغ صراح كلاتنا إرتراويان كاال كومو غنصرحن كلال لنا سب عقمي دسرح سب عقمي إزقبر ها؟ إزقبر ديكوانس آنا إنتاي كقبر آخن دي إركا تأميركا إزي خمزقبر إزي خمزقبر إزي خمزقبر ديكوانا آنا قاديت إنيايكم قاديت إنيايكم هذا حلو كومنتيري مالت كتصحب يا زغلا مركزاره ولايكني كزارب سلا زيكن انت تصحفه صحفتكن وانا لو ودوسدا سلا زولو بوزو حيتحمم ابزربا خمس زيبلكا خمس زيبلكا قاليكم اي تشغور كيدو دزارو تصبو زربالو بعال كان عبدو تصبو يم زاربو تصبو زاربيم معار زغله زارب زربا زاربيم كن انت معار بسمعه خيا تصبو غيركا ام نفسخا مستوحده اسيد كوين يزقتلكا أسيد كويني قتلك مالتي التاناتي قن التار اسن حرداريهما التار اسي اللادو تازروا يلان نعا أتبقرو اللادو يلان تزي الله تزارب قن كمزي قبر كمزي عاي تقبر كمزي قبر كمزي قبر قلق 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 بعال خاتم قبورو يوتيوب كخفت يزبل النحرد أهالي خوينو النهو ميدام نهو فرس آنو حقوزو غلي كمزي نورمال قلق خويني وكوميتات كوينو سب سمعون لو حد حد يريكم يا مالتي ها تلازي تسفاني وسكابتوم زندقه كاي بتعمي اقداسي انا ونشير الياني را ابستفال علي اقاطاميتات اب تويتر كومون اب فيسبوك ازي اقداسي سلزغونات نمنقسن هزبن هاقرن ايرترا زتاكم نقر كنسرح هنا ندك سبات كنحقو سيلنا قن سوئلنا جيز ميز اي نبل لنا مالت سوئلنا سباق زربا اي نزارب لنا سباق زربا اي نزارب لنا لازي كلاتنا نحنا ارتراويان اب صراحنا نهب اب انشمنشي انتايدو خمزدو قلدو قلقل اي نبل ازر ايوو اتا مستي رابزي اطرق واخم اتا مستي رابزي اهرق واخم بتعاميا ازي اقر داسي سلز غنت لعلي عسران اربعة تنشيح بعلنا هنا غيرنا يو بعلنا هنا عميصنا بعلنا هنا نتني حواتنا دفيرنا يلو بعلو جيتا توردا محتم غيرلنا تودي اربعه نت اذا دزارو زلو حاصين مسمار يتولن يرم يبلان انا انت يوتي مالت سوري مالت كبديل كام زراون صبا يكونن انا ناي تغراوي تنبرت اي فولتوني معين سأجن عين دعي توم تجراويتي استمرعه وكان تجارو تخرج سبات إن حردا هاليهم يرد عنني مسماري اتوي ولها بوز نجر ولا أمني اتوي ولها قلوا ولها تايت نبرت أنا خرد عني كني أماي اتوب لها ترمس اتوب لها هجي تنبرت أنا سنزوي فوت خزارة بعيد اللي نيجن كم وخيني سمعني ولا خامي لهم خزارة وخلو بقى خمزي تاي مقتولو يا خان I don't know مر نورمال فترات كومي كونا تقيد نسمع ايو اوكي نايرب وانا نايمنجس حلاف خوينة تهدسة نايمنجس حلاف خوينة انا نايمنجس حلاف خوينة تهدسة نايمنجس حلاف خوينة ببقوانو زمس انا سفز افزر اي
كافتو وررتي سلاتي حيلي تات سنتت أمر يتقرأي أتيوم نديتاتنا نحاتنا ندناقل قوز نقر دونقلان سلكن حاسين المسمارن نما حسنا ننأتو مقلقل ين أسرا خوينهم أسرا حدن خوينهم عميسهم أواريدهم خبرن قسيسهم أبكدم دكن ندكن النار الشون الزقور خاو حدا حدا قزي خاو زقادة إيو بناي على ناسوات قبر الليلو قوم زيل كات الزارف أنا خلوك موكو حزس كزار وانتو اللوكس كميلو يسكا حكا حن اللو وزي وزي يلقى تزرعه ودقة. أفهمينه تحدثنا عن مجلس على أفهمينه بب مع الزملاء أن ريبورت من زري. تمسنا سالة وجب إذا خفأ نيرب وانجلت. أحواتنا بحواتنا يفصل يفصلون. It's a fact. كابوسك هادم سأل أخي سحب جلس بها. It's a fact كويس ولزلو. It's a fact. كابوسك هادم سأل أخي سحب نوالك. It's a fact. أنا إشرار وعتشحليه. أربعة أشهر يوم زي قدس. واو محرن كريستوس. واو كل التدين ثلاثة خندزول كأس إسران أربعة أشهر يوم أربعة أشهر يوم تنتعمد أبتو جارو. كم زي اللي زار مدرخ وطيا عبكر معلم. نتبع العلم هزبنا أنا والعلم ديتاتنا أنا حواتنا أنا حتنا انتفت سمة. ناي أكل ناي تنت زخونه. عمد مسافة قرية تفت سمة أربعة توي شديش تزخونه دكان استيو تفت سمة نجر. بإسران أربعتين بأربعة شح نمسلة فاكتي إنه ولا خزارة أما درخوتي وزي حلاف إنه تشكي مخيج القبة وزينا هزو تقرأي عشرة مليان نعشرة مليون هزوس حلاف إنه تشكي مخيج القبة كم ذي الكارثة زارة حلاف إنه حكوينك نعوش تغازل اللوت أجمع كان نعوش تغازل اللون الجرات ب بتفعل لي من لا تسأل أخي يسحقنا من تنجر رغيت هو من تنجر رغيت هو خمز لي زارب اللونات ما ختنا نتي تحتت النت كرغت غل صلاتنا حزي بريزيدنت كزي ام محدار تكراي خمز لي تزارب حدو وان يلو كم ردات حقرو ويم خمز لي كات زارب خمز لي زارب سب او حلاف النت زله سب صنعات زي تغورلو حورات منغستات يصنع خصنع ودي اوز نبره بتكراي درجه زي تصنع غانا حزبنا بمولوء أبتحت وررت زلو حرام سواس تصني أخبر زكبس كم ذي كات زارف كم ذي كات زارف أتوم سب ودي مارح خير خال عشرة مليون هزبي تبعلكوا أكتيفست على فيسبوك أو تويتر بكينين بحوق أبيلهم نمن تاي تزاريهم لنا كونا نقصهم نيرنا لبامات منا أسي قالوا عندك أنستيو دكتور عتيو دك أسران ربعة عمت دك أسران كلتين عمت أت أوي ولز جبان الزوي، قف إبز حلا يلمس التزاروس ويلك تعجز تجوره، ناتي بأشحات والسرعة، دك أنا سويت قراي، عمل عندك أنا سويت قراي، عمل عندك بأسرت تحت أشحات والسرعة تفتس أما جبان زن نقص زن سأل على لونه غير كيد فطره، ده يكون ناني نازلنا، كم ده يكون ناني نازلنا إنه خورنا لهمنا، أي خورنا لهم كم إلنا خورينا لهم ده. كما يبهل النور إيو أستوعلو عمس أو كل عالم يملا عالم أمريكا لو كندا لو عد إنجليز لو جرمان لو سويدن لو أهند لو أفريقيا لو أما خلايا مراق لو everywhere لو أقنو بزحو يفعل على إيو إذا عمس في السمن تلوز أفتات مو يفعل على إيو بزخونه يخون معك أني بزخونه يخون نجرجن زخوني يخون عمس قبل عيل رك عنست يزقبر كخونن يزقبو كقصع يزقبو كسر يزقبو كفرد يزقبو أما اللي عالم سلا زقبرس سؤلنا شلنا نوله أي كلنا نول زلنا قبل عيل هزو تقرأ التفت سما بسألاتنا بحيلتها أنت التفت سما عمس جن عمس أي كونن ترى عمس أي كونن سمعت كان مروي تجبر نجر أي كونن أكل نايت أنت تيو زفولتو نزو قدائي زيزو صنعو عالم لخاوة عبيت سبات عبريهم وويهم دقاقي ممقليس وويهم ما حسن دقا انستيو انتت فتس منقستي
مجمّريا حادة تارجيت زغورو مهات عندك عن استيقيو مو حجي انتا ايز عبدك على زولو حاكو كو تزاريو جيتاتشو انتا مولي قواليو انتا حاك تزارب دليديو انتا كناسا حديو حاك تزاريو اللو ازغا سنين نيان لنا المحابرة سبع عالم كاغن صدوينا بقافو ترتعي اللو بقافو ترتعي اللو نحنا اينا قيرنا يو بعلنا اينا قيرنا يو إسران أربعة تنشيح أربعة تنشيح بلا كان حجي انتا ايز عبدك على اللو تزارو اللي نوران دي أوشتنا خبر نيرو خزارو اللي يقولوا إن دي خاتب لنا خا لا خزر ربع نومبر خزر ربع كابو قط سيلو ماين تعنت كلاتني يتارجت جبر كات إن تدل من قستيلهم أزي behavior نات إن تتحيلتات إيو بحر يوم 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 زغورو أو يوم إلما يوم زغورو نايدك أنستيوم هات إن تواهيلو تأمته سمعتو خروي ويزخانة نجر كوينو حانت قالن ستيت ذا امس حد خونه يلو دي ان اي خيرك ايه تغارو خي ولد ما حصنكون خنغورو انا نتهاله بوليتيكا على ما حيز تجبره نايوغ على ما حيز تجبره عمت مسزيك توادا درو نوري نوري صياف دنقرنا دنقرنا ناي مچرشا دنقرنا موصلاتي تسفسيفم تسلفهم الناس تقبيوها الناس سمعوها أمو زي ربح جربة دربة قعقع رسح زخونة تايتل حيثكا بريزيدنت تبهيلكا اي تمرتكا اي رخوكا ايو بدين قتب العليخة تدعنانا بقعاتي بلكا كئلت دي بلكا استوها بكا بريزيدنت تبهيلكا بريزيدنت ناي تقرأي كم زلو تزاريبو ايو كما مردعتا ابناي علم لخي حتوخ مقربنتولو مرتو عقيرنكو عربوية تقاقيري نو تغكل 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 كم زي بس بس دخول نيرو بزعم زي كل عالدو نيرو أوش عصو آخر باقير كازوي ناتبارا ختي خير سلو زل لخمز ولا جبن كبيت زخون قصعات غير كات أتو كل اللو وده كان سيوت غراي زي كبس حني يقولون أوش تيخذ الرب نيرو ما إلهي خط جور اللو قلت فوق إلا تهزو تحبا بيركا هزبنا أوشتي يخزر ولو نيرو ها؟ بعد هاون نسخة ونتحكي بعد هاون إذا أوشتي يخزر ميرو تبلو للغا أبدأ إذا أخزر بزي بول نمبر أوشتي خمد فتصم كمو بعد خاتكم كمدو قبر كمو نزي أبقى الكاون تأمين كاد لغا زي أون بقى الكا تأمين كاد لغا مزانا قيتا تشوز ولا تخكل يا انتا يقن زيركا زيركا كور برزدنت هاقر يرترا أتو سياسة فوق زبلا زرباني رات حتى تنت كل اللو حتى تنت زي أبل على حزب تقرأي تفتي مزلو حتى تنت كله كغلالو هلو ألو الكتون زيد ليون كنا دعته وحزبي أوريدو دلو خسارة بزخون يكون ملك مسكال السبك توالا مسكال خوابه توالا درو نايد إذن جزا أرسو قليلا كنا تخسارة من كسارة حتى تنت كله الله تصعب أصعب النت كله الله كم عبنة وندهر هيجو خمزة مسألة عندرا خيد الجم أنتي عنكو بنقرأتش لك نقرأكم ኤርትራውያን ናይ ባዕሎም ሰብ ብጣዕሚ እዮም ድፈቱ ብጣዕሚ እዮም ድፈቱ ብጣዕሚ እዮም ደኽብሩ እቲ ትግራዋይ ግን ብጣዕሚ ዝገርመኒ ነገር ተሓሊኹ በልዓክስ ይብሉ ሱዳን እቲ ትግራዋይ ግን በልዓክስ ኣብ ናቱ በፂሑ ጉዳ ዝኸውን ከይትግረሙ ከይትግረሙ እቲ ትግራዋይ ኣብ ናይ ባዕሉ ሰብ ኣብ ናይ ባዕሉ ሓው ኣብ ሓዘኑ ይስሕቅ ኣብ ሓዘኑ ይስዕስዑ ኣብ ናይ ሓው ትግራዋይ ኤርትራውያን ከምኡ ኣይገብሩን እዮም ኤርትራውያን ካልኦም ግብሮም ገለበለ ግን كمزي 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 تجارتهم كل كمزي تجارتهم كل كمزي تجارتهم كل تودي به بحنت تقرم بازل على هزو حسكاس أما أخل مدق وطيخة وزيها بتقول لطيفو خمزلو كريئكم من من لطيفو مخمزلو كريئكم كنتو فوينا برزدا چوماندي كما يغيرم فريم غيرم متم صلات كما يغيرم اقميط امني اوريو قطري يولكم يس تسفانيو زي زي يحرقن زي يتحساسبن ريو زي ناي ارترا ميديا يس زي ناي ارترا ميديا تري وزلخ موت وزلخ تايولولو عامص غبنات عامص ابتغراي زي تفصمو
بناي بعلنا سباتي تفتصيمو و يبل الله ابزخونه اخيبا ناي سبا سلطانات يزول زلو كونكم افتناتتم على حومكم او حازمكم زعسعو مودات مخانه ما بزخون تفلط انا نقركم الله بو كونفيدنس بو كونفيدنس نقركم تقراوي امنا حو حزن يحقوس امنا حو حزن يسحق بقل حقوس يمسلو يحقوسو كم دعينا بقبرنا يسيطان منفس دالو وسبي انا نقركم انا ولا عصرت نسلا ايو قل اب حزن قل اي سعسعني اب حزن قل اي سحقني اب حزن قل اي حقوسني مقنعتو اركوس منفس بحزن ترحم تحقوسو كم تقري نقركم انا في البودة تقارو كم تقري نقركم انتي كم تقري قطنا نقرأ لك نزو بودة حس كمزت ريوز اللهم عمد أرشخة جوهر محمد مالتي ورحوس بعال أشندا بمبال نتن نابتي بعالتي أشندا استساتفة دك إنستيو سمكلان ناي كوينات تقارو بخمزي قليس والله يا كمزت قبرني رودو أي كقبرني قلنا عاخاتكم الملكات جوهر محمد زاقير ريوز اللهم بعالهم تنتنوا تقارو بعالهم تنتنوا بعالهم تنتنوا هذا هذا سبات هجي سلمتا لطيف كاي سلمتا دي تزارب كانو الكاب على ارون ارون الله عنده يصحابك ما دزربالو ديزربالو تاسلر ايو مالو بعلم تغارو يحسبوا له ما سسنايو ثانك يو كلاتكم تخاتاتل سول ميديا لايك لايك دا غوركم دا كود نحبا صحا شربلو شربلو دكيري برومعتي دكس كنتس ارتراونت كبرمن نفاين ولكن يجب ان يكون هناك افضل من اجل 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 ان يكون هناك افضل